بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ میں ہاں محمد حسین، تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہ جی سولر سسٹم۔ تاں سب توں پہلے پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے بیل آئیکن کوں لازمی دبیسو کہ نویں توں نویں ویڈیو تہاکوں ملے۔ انشاءاللہ ایں ٹائم تہاکوں اساں تریجھی قسط ݙکھیندے پئے ہیں۔ تریجھی قسط دے وچ جیڑھی سیٹنگ ہے، او وی تہاکوں ݙکھیندے انشاءاللہ۔ تے شروع کریندے ہیں ویڈیو۔ قسط نمبر 3 دے وچ اساں آ ڳئے ہیں۔ تاں قسط نمبر 3 تہاکوں انشاءاللہ ݙکھیندے ہیں کہ قسط نمبر 2، 3 او پچھلے میرے لنک دے وچ کھڑن تھیاں، او وی تساں ݙیکھ سڳدے وے۔ تاں اساں ولا پروگرام دے اتے آ ڳئے ہیں، سسٹم جیڑھا لڳیا پئے تے ایندی اساں تہاکوں انشاءاللہ پہلے آر پی ایم تک ݙکھائے سے، ہݨ مزید جیڑھی ایندی ویڈیو ہے، او وی تہاکوں اڳوں تے سیٹنگ ݙکھیندے ہیں۔ ایندے جیڑھے بریکر لڳے پن، او سامݨے ایندا بریکر لڳا پئے، تاں ایندی اے جیڑھا تاراں لڳیاں پن، اے وی تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ لڳا پئے اے سامݨے، اے اوور چینج، یعنی کہ ایندے انتے انتے تساں بجلی کوں گھما۔ ہݨ جیڑھے تہاکوں اساں ݙکھیندے ہیں ایندی اپݨی سیٹنگ، تے ویندے ہیں اے بی بی انورٹر دی سیٹنگ دے وچ۔ تاں اساں سب توں پہلے پہلے پروگرام والا بٹن مریسوں، اے پروگرام ایندا آ ڳیا، ولا اساں ایکوں ڈیٹا کریسوں، اے وت ایندا 9999 پروگرام والا بٹن آ ڳیا، وت ولا ویسوں اساں سب توں پہلے پہلے 8 نمبر، 8 نمبر کولوں بعد وچ اساں ونڄݨا ہئی 9 دے اتے۔ 9 والے پروگرام وچ اساں ویسوں انشاءاللہ، اوکوں مریسوں تاں اے ساݙا جیڑھا ہے نا 8 والے پروگرام وچ آر پی ایم آ ڳئی ہے، 9 والے پروگرام وچ اساں آ ڳئے ہیں۔ تاں اے ایندے وولٹ شو کریندا پئے۔ اوکوں بعد وچ اساں وت ولا ول ویسوں ایندے وچ۔ 9908 دے وچ اساں آئے ہوئے ہیں، تاں اے ساکوں آر پی ایم ݙکھیندے، ٹھیک تھی ڳیا۔ اوکوں بعد وچ اساں وت ولا ویسوں 9 دے وچ۔ 9 وچ اساں آ ڳئے ہیں، تاں اے کلو what ایندے اپݨے ودھے ہوئے ہیں، ٹھیک تھی ڳیا۔ ایندے اپݨے کلو what they وچ، ایکوں اساں تہاکوں روک کے ݙکھیسوں، تاں اے ایندے 11 دے اتے ودھے ہن۔ تاں تساں 11 تے راہوݨ ݙیوݨے، ایندے کولوں مزید تساں کجھ نہیں چھیڑنا۔ وت ولا اساں بیک ویسوں، وت ولا اساں ایکوں 10 کریسوں، تاں اے زیرو ہے پئی، اے زیرو کوں تساں نہیں چھیڑنا۔ زیرو کوں تساں بالکل نہیں چھیڑنا، کیونکہ اے زیرو ادل بدل تھی ویسی، تہاݙے کولوں پروگرام رل مل ویسی۔ وت ولا اساں ڈیٹا انٹر کریسوں، او ݙسیندا کھڑے کہ زیرو، اساں ایکوں 11 کریسوں، سوری، اے 11 کریسوں۔ 11 کولوں ڈائریکٹ 11 نہیں آندا پیا، 12 والا پروگرام آسی، ٹھیک ہے، ایکوں اساں اے ایہو کریسوں۔ تے ایندے وچ ایکوں اساں روک کے ݙکھیندے ہیں کہ اے 36.2، 36.2، ایندے کولوں تساں اپ ڈاؤن نہیں کرݨا، اتھائیں وی راہوے، اے 36 تے ہی راہوے، ایندے کولوں زیادہ تساں مزید ایکوں نہیں چھیڑݨا۔ ولا بیک اساں کریسوں، بیک کولوں بعد وچ ولا اساں ول آسوں ایندے اپݨے 13 دے وچ۔ 13 والا پروگرام جیڑھا ہے پیا، اوکوں ولا اساں ایہو کریسوں، اے 1 ہے پیا، ایکوں زیرو بالکل تساں نہیں کرݨا۔ ٹھیک تھی ڳیا، وت ولا اساں اڳوں تے ڈیٹا انٹر کریسوں، 13 کولوں بعد وچ اساں ویسوں، 13 کوں اوپن کرینے تاں 1 آندے، 1 کوں تساں زیرو نہیں کرݨا۔ ٹھیک تھی ڳیا، اساں وت ولا ویسوں 14 والے پروگرام وچ۔ 14 والے دے وچ زیرو ہے پئی، اے زیرو کوں تساں 1 نہیں کرݨا، ایکوں اتھائیں وی راہوݨ ݙیوݨے انشاءاللہ۔ تاں ݙوجھا جیڑھا ہے 99.014 چ آ ڳئے ہیں، وت ولا اساں ویسوں 99.015 دے وچ۔ 15 دے وچ آ ڳئے ہیں، 99.15 دے وچ۔ وت ولا اساں ڈیٹا انٹر ایندا کریسوں تاں اے 00 دے وچ۔ انہاں کوں تساں کجھ وی نہیں کرݨا انشاءاللہ۔ تاں نیکسٹ ویڈیو دے وچ انشاءاللہ 15 کولوں بعد وچ اساں ایندا پروگرام تہاکوں ݙکھیسوں۔ اور ہݨ تساں جیڑھا نا پروگرام سمجھ گھدا ہوسی، خاص کر ایں انورٹر دی سیٹنگ اور جتنے بھی ایندے فارمولے ہن، انشاءاللہ اساں تہاکوں نیکسٹ ویڈیو دی سمجھیسوں۔ اور میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے اور شیئر کرݨا ہے۔ تہاݙے کولوں اساں گھندے ہیں اجازت تے اللہ حافظ۔